السلام عليكم ورحمة الله وبरकातुह। वालेकुम सलाम व रहमतुल्लाहि व बरकातुह। कैसे हैं आप सब? अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अला कुल्ली हाल। आप सब ठीक ठाक हैं? उम्मीद है आप खैरियत से होंगे। हम खुश नसीब हैं, अल्लाह ताला ने हमें कुरान पढ़ाने की तौफीक अता फरमाई है। आज हम पढ़ेंगे सबक नंबर 12 का पार्ट 4। क़ाफ वाव ज़बर क़ौ, क़ाफ वाव ज़बर क़ौ, मीम दो ज़बर मन, मीम दो ज़बर मन, इज़हार यानी खुन्ना नहीं होगा। क़ौमन कौमन, ग़ैन या ज़बर ग़ै, गई या ज़बर गई, क़ौमन ग़ै, कौमन गई, वा ज़बर वा, रा ज़बर रा, क़ौमन ग़ैरा, कौमन गैरा, क़ाफ मीम पेश कुम, काफ मीम पेश कुम, क़ौमन ग़ैरकुम, कौमन गैरकुम, ऐन ज़बर आ, आइन ज़बर आ, मीम ज़बर मा, मीम ज़बर मा, आला, आमा, लाम दो ज़बर लन, लाम दो ज़बर लन, आमलन, अमलन, صاد ألف ज़बर صا, صاد अलिफ ज़बर صا, عملا صاد، अमलन صاد, لام زلي، لام زالي، عملا صالي، عملا صالح، أدو ذبحا، حادو ذبحا، عملا صالحا، عملا صالحا، وزري، وزري، جيم ألف ذبح جا، جيم ألف زبر جا، رجال، رجا، لام دو بشل، لام دو بشل، رجال، رجال، صاد ذبح صا، صاد زبر صا، رجال صا، رجال صا، دال ذبح دم، دال زبر دا، رجال صدا، رجال صدا، قاف واو بش قو، قاف واو بش قو، رجال صدقوا، رجال صدقوا، قاف ذبح قام، قاف زبر قا، لام يا زليم، لام يا زلي، قليل، قليل، لام ذبح لام، لام زبر لا، قليلا، قليلا، تاء دو زيت، تاء دو زيت، قليلة، قليلة، غين ذبح غام، غين زبر غا، قليلة غام، قليلة غا، لام ذبح لام، لام زبر لا، قليلة غلام، قليلة غلا، باء تاء ذبح بت، باء تاء زبر بت، قليلة غلبت، قليلة غلبت، عين ذبح عام، عين زبر ع، ذال ألف ذبح ذام، لام ألف زبر لا، عذاب، عذاب، باء دو ذبح بن، باء دو زبر بن، إخفاء هن غوغا، عذابا، عذابا، ضاد عين ذرع، ضاد عين زر ضع، عذابا ذرع، عذابا ضع، فاء دو ذبح فن، فاء دو زبر فن، عذابا ضعفا، عذابا ضعفا، ميم سين بيشمس، ميم سين اشمس، فاء زافي، فاء زرفي، مسفي، مصفي، وزبوا، وزبر مسفرة، مسفرة، داء دو بيشتن، تاء دو بشتن، مسفرة، مسفرة، ضاد ألف زبر ضام، ضاد ألف زبر ضا، مسفرة ضام، مسفرة ضا، حازئي، حازحي، مسفرة ضاحي، مسفرة ضاحي، كاف زبر جام، كاف زبر كاف، مسفرة ضاحكة، مسفرة ضاحكة، باء دو بيشتن، تاء دو بشتن، مسفرة ضاحكة، مسفرة ضاحكة، عين زبر عام، عين زبر ع، لام ياء
علي ميم دو پیش من ميم دو پیش من علیم عليم خا زبر خا خا زبر خا علیم خا عليم خا با یا زر بیم با يا زد بي علیم خبی عليم خبير و دو پیش من را دو پیش رون علیم خبیر عليم خبير سین با زبر سب سين با زبر سب ح دو زبر حن حا دو زبر حن طا زبر طا طا زبر طا زبر حن طا زبر حن طا واو يا زر في واو يا زروي زبر حن طريق زبر حن طويل لام دو زبر لن لام دو زبر لن زبر حن طريق زبر حن طويلا سين زبر سب سين زبر سا ميم كلا زبر ما ميم كلا زبر ما سما سما واو كلا زبر وام واو كلا زبر وام سماوات سماوات دادو زيت دادو زيت سماوات سماوات طو زيتي طو زيت ارفعينهن غوغا سماوات سماوات طي با ألف زبر باب باء ألف زبر باء سماوات تباب سماوات طيبا قاف دو زبر قن قاف دو زبر قن سماوات طباقا سماوات طباقا وف زبر وف رافع زبر وف و زبر و را زبر وف وف و رف رف زادو زرف فادو زرف وف وف رف رف خاضات پیش خود خاضات پیش خود وف وف خود رف رف خود وعدو زاوين را دو زروین وف وف خود وين رف رف خضر شيت زبر س سين زبر سا ح ألف زبر ح حا ألف زبر حا سحاب سحا بادو پیش بن بعدو پیش بن سحاب سحاب زا پیش رو و پیش رو سحاب رو سحاب رو لام پیش لو لام پیش رو سحاب زلو سحاب رو ميم كذا زبر مام ميم كرا زبر ما سحاب ظلمات سحاب ظلمات دادو بشتون دادو پیشتون سحاب ظلمات سحاب ظلمات نون فا زبر نف نون فا زبر نف سين دو زر سين سين دو زر سين نفس نفس ظا زبر ظا غا زبر غا ارفعينهن غوغا نفس ظا نفس غا لام زبر لام لام زبر لام نفس ظلام نفس ظلام ميم تا زبر مد ميم تا زبر مد نفس ظلمت نفس ظلمت قاف واو زبر قو قاف واو زبر قو ميم دو زبر من ميم دو زبر من قوما قوما فاء ألف زبر فام فا ألف زبر فا قوما فام قوما فا سين زرسي سين زرسي قوما فاسي قوما فاسي قاف يا زرقي قاف يا زرقي قوما فاسقي قوما فاسقي نون زبرنا نون زبر نم قوما فاسقين قوما فاسقين سين بشو سين بسو با بشبو با بشبو سبو سبو لام دو زبلن لام دو زبر لن سبولا سبلا فا زرفي فا زرفي ارفعينهن غوغا سبولا في سبلا في جيم ألف زبر جاب جيم ألف زبر جا سبولا في جاب سبلا في جا
سبلا فجاجا سبلا فجاجا ذا زبر ثا ذا زبر ثا ميم زبر ما ميم زبر ما ثمم ثمم نون دو زبر نن نون دو زبر نن ثمنا ثمنا قاف زبر قا قاف زبر قا ثمنا قا ثمنا قا لام يا زالي لام يا زلي ثمنا قليل ثمنا قليل لام دو زبر لن لام دو زبر لن ثمنا قليلا ثمنا قليلا فتا زبر فت فتا زبر فت حادو بشح حاء دو بيش حن فتح فتح قاف زبر قاف قاف زبر قا فتح قاف فتح قا